حال بے سیکے زندگی دے سݨ سنڳدے نئیں، ٻیا کیا پچھدیں۔ ہتھ پک پیسے بس چا چا کے کشکول کوں سئیں، ٻیا کیا پچھدیں۔ میݙے ہجر فراق دے بھاڄڑ تے آ پئن خزئیں، ٻیا کیا پچھدیں۔ واہ سئیں واہ۔ جیڑھے ککھ ہن ساقی آلھݨے دے گھن ڳئن ہوائیں، ٻیا کیا پچھدیں۔ تے اساں صدمیاں دے سلطان بݨے، کرد درد مرید بݨے ساݙے۔ اوندی عشق دی مقتل گاہ اچ ہیں، ساہ سولی نال اڑے ساݙے۔ اوندے ہجر فراق دے رستے دے راہ چھالے روک کھڑے ساݙے۔ دل ساقی سینے نئیں رہ ڳئے، بت بچ ڳئے یار چھڑے ساݙے۔ واہ سئیں۔ ایویں ہک ساجد بھائی غزل دے ݙو چار شعر جو، موتی ہنجھوں دے لال بھیڄاں جواب ݙیسیں، یا ہجر قاتل دا حال بھیڄاں جواب ݙیسیں۔ تیݙی محبت میݙا عقیدہ میݙا اے فرض اے، ایجھے میں سارے اعمال بھیڄاں جواب ݙیسیں۔ میݙے بدن اچ اے تیݙی یاداں دا میلا برتن، میں اپݨی اکھ چوں اگھال بھیڄاں جواب ݙیسیں۔ میں دل دے کعبے چوں ساقی گنگی زبان کھولوں، چپ چپاتے سوال بھیڄاں جواب ݙیسیں۔